اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ جناب منگلا ڈیم، مین منگلا ڈیم کنارے آئے ہوئے اساں خود۔ اگے شکاریاں نی ویڈیو بنانے ساں، شکاریاں کولوں انٹرویو کرنے ساں، انہاں نال گپ شپ لانے ساں۔ لہذا جناب اساں اپنی ہن گپ سناساں تساں کی۔ تے جناب پنوں خان میرے نال آیا، تے اساں اک سادیاں جیاں ڈوراں آندیاں دو، تے مچھی نا شکار کرنا آئے آں۔ ہن تکو مچھی لگنی ہے یا نہیں لگا، تے جناب تساں کی ویڈیو بنائی کے دساں۔ تے جناب میرا ویڈیو، میرے چینل کی شیئر کرو، لائک کرو، ویڈیو ساڑیاں تکیا کرو، واچ کریا کرو۔ آؤ فیر چلنے آں جناب، باقی جناب ویڈیو تکنے آں، کیا صورت حال ہے، کس طرح نی کوئی صورت حال ہے، تے کس طرح مچھی لگسی یا نہیں لگن لگی یا خالی جانا پیسی۔ آؤ فیر۔ ویلکم، موسٹ ویلکم جناب، اج اساں آپوں شکار کرنا۔ اے جناب میرے نال پنوں خان جا رہیا جناب، اسیں اگے شکاریاں نی ویڈیو بنانے رہے آں۔ اج جناب اساں آپوں شکار کرساں جناب، اے اپنے علاقے چوں منگلا ڈیم، مین منگلا ڈیم والے پاسے۔ موسم وی ٹھیک ہے، لیکن اے رستہ بڑا دشوار گزار ہے۔ تے اج انشاءاللہ مچھی پونی ہے، ایتھے بیساں۔ چلو جی، چلو، چلو، چلو۔ لو جی جناب، تیاری آ رہی ہے، مطلب ہے کہ تیاری ہو رہی ہے۔ تکو جی نکا شکا بہت نہیں، اوہو ہو ہو، رستہ بڑا اوکھا، اوئے ہوئے ہوئے۔ رستہ بڑا اوکھا ہے۔ ہن تکی ٹہی نہ پیا، ایتھے رہساں، ایتھے بیساں، اوتھے۔ اوئے ہوئے ہوئے، بڑا مشکل رستہ جی، بلے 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 بلے۔ لو جی جناب، انشاءاللہ پانی جلے مکمل لہسی، انشاءاللہ وعدہ کہ جناب سٹوری بناساں، کوئی سٹوری لاساں۔ اے جڑے علاقے تھلے جڑے جناب جنہاں نے کھنڈرات، انہاں نے کھولے شولے لکھسن، تے اس لے جناب پورے پورے گراں نی تفصیل دساں۔ لیکن ایک میکسیمم اندازہ جتھا میں تیر نا نشان لاساں، تیر نا میں نشان لاساں، اتھے دو گراں ہونے سن جناب کسبداراں نے، ٹھیک ہے جی۔ اگے جناب اس پاسے ہونا سی اندروٹھ، اتھے ترے گراں ہونے سن بلکہ جناب دو، تے اگے جناب ہونا سی کوئی کار تیلیاں نے، کوئی کشمیریاں نے۔ اسے نے سامنے پار تھلا ہونا سی، تھلے نال اگے ڈھیری ہونی سی۔ تے اس پاسے بڑون، موضع بڑون، بہت بڑی موضع، بہت زیادہ رقبہ سی اس نا۔ بڑونی نے کوئی پنج چھ موہڑے ہونے سن۔ مین بڑون ہونی سی، سکول ہونا سی۔ اس پورے 8، 10 گراواں وچ ساڑے گراں نے محلے نا وی سکول ایہہ لگنا سی۔ اے بہت عرصہ پرانا سکول سی پرائمری۔ تے اس بڑونی چ ترے چار موہڑے ہونے سن۔ چھوٹی بڑون، بڑی بڑون، جوگی ہونی بڑون۔ ادھر او جتھے میں ہن تیر اندازہ نا، اتھے جناب ہونا سی ڈھیری گراں۔ ڈھیری نال کوئی چند کار ہور وی ہونے سن۔ اس ڈھیری نال اک پریں اک بلی ڈھیری ہونی سی۔ ٹھیک ہے جی، اس پاسے جناب اک چھوٹا جہا گراں ہونا سی، 10، 15 گھر سن، تماشا۔ گراں ناں تماشا سی، موضع مراحل ڈھیری پانا سی او۔ تے تماشا ماشاءاللہ جی حاضر سروس جس نے جناب سابقہ آباء و اجداد انہاں نے اتھے نے سن، چوہدری مختار ڈپٹی کمشنر ہے، کمشنر، سوری، کمشنر ن چوہدری مختار صاحب، اے انہاں نا علاقہ ہونا سی، انہاں نا سابقہ گراں سی۔ ٹھیک ہے جی، انشاءاللہ جنوں وعدہ کہ ڈرون کیمرے نال جناب ویڈیو بناساں تے پورے علاقے نے دساں۔ ادھر پار ہونا سی ببیام تے پیل، ادھر جناب او بالکل دریا نے کنڈے پر، جلے دریا جس پوزیشن چ ہونا سی، اتھے سی تھرچک راجیاں نا، راجیاں نی تھرچک۔ بے شمار گراں سن، بڑی اک زندگی نی چہل پہل سی۔ لیکن اے ہے کہ اساں لوکاں نی قربانی دتی اساں، تے منگلا ڈیم بنیا انہاں لوکاں ساریاں۔ تے چلو انہاں نی قسمت جاگی پئی۔ کیا ہویا بھائی، اے فیر لوگ سارے انگلینڈ لے گئے، انگلینڈ جانے شروع ہوئے۔ تھوڑے جے انہاں مطلب ہے بھی انگلینڈ والے بندے منگے سن، لیکن اے اساں نے لوکاں نے اصلاح کیتا بھائی، جیڑا اک بندہ گیا، او مڑی ووچر بھیجنا ہونا سی، ووچر اسی آخنے سن۔ اللہ جیڑا ویزا ہونا سی یا ووچر ہونا سی، ووچر بھیجیا گراں چ، پچھے تکیا بھی بندہ کوئی ماڑا کیڑا ہے، تے او بندہ شو اے کیتا ہوئے ماڑا پتر ہے یا ماڑا بھرا ہے، پتر ہی بنائی کے سدنے سن۔ تے آیا ووچر جناب، لگا لوایا ویزا تے سدھا جناب انگلینڈ۔ ہن تے ماشاءاللہ، ماشاءاللہ، اے تری جنریشن ہے یا چوتھی ہے۔ جیڑے پہلے لوگ ساڑے گئے، بڑیاں محنتاں انہاں کیتیاں، بڑیاں مشکلاں لگے، کرایہ وی نہیں سی ہونا۔ اے لے لوکاں کی معاوضے لبھے ڈیم نے، تے کوس کسے دتی ہونے، مدد کیتی نے، چلو، اے لو جی۔ تے اس لے ماڑا خیال 1200 روپیہ لگنا سی، بعد فیر 1800 ہویا، فیر 2400 ہویا۔ حساب لا، پہلاں سٹارٹنگ چ سن 58 چ، 57، 58، 59، 60 چ صرف 1200 روپیہ خرچہ ہونا سی انگلینڈ جانے نا۔ اس لے کروڑاں نے حساب ہے۔ تے او اس لے لوگ گئے، فیر اگے جناب او بچیاں کی سدیا یا تکیا نال اپنے گمانڈے پر ہور بھرا، ماما، چاچا، اس نے پترا کی سدی کندا، پتر بنائی کے۔ اے لوک ساڑے اس طرح گئے، اتھے محنتاں کیتیاں۔ اے لوک محنت کش سن، مزدور ٹائپ نے بندے سن، جیہڑے پہلیاں جنریشن گئی ہے، پہلاں باوے ساڑے گئے نے، دادے، چاچے، ماوے۔ تے بڑیاں انہاں اتھے محنتاں کیتیاں، لوہے آلی ملا وچ، اناں آلی ملا وچ کوئی نفرت نہیں کیتی، کام، کام، کام۔ تے فیر رہنے سن کٹھے، جوائنٹ فیملی، یعنی کہ جوائنٹ، یعنی کہ اک کمرے چ اک گھر کندا تے پنج، چھ، ست بندے رہنے۔ تے او فیر کرایہ تھوڑا تھوڑا اچھنا سی، اس طرح کم کرنے رہے نے۔ کم کری کری ملاں وچ اوور ٹائم لائی لائی کے پیسے کمائی گئے۔ فیر اگے سدے انہاں بال بچہ، اپنا بچہ، بال بچہ، بچے سدے، بچیاں تو بعد فیر فیملی نا رجحان شروع ہویا، اس لے فیملیاں شروع ہوئی گئیاں۔ ہن ظاہر ہے جیہڑے باقی جیہڑے بچے مثلاً تری جنریشن ہے یا چوتھی ہے، او جم پالی اتھے نی ہے، انہاں نا دیس ہی اوہے ہے۔ کہ ظاہر ہے جس ملک چ پیدا ہوئے نیشنلٹی اوہے دینے۔ تے ہن جناب بڑے مطلب ہے اتھے نی مطلب رہائشی ہو گئے ساڑے۔ تے ساڑی قسمت جاگی پئی، قسمت جاگی پئی۔ اگر فرض کرو اتھے گراں چ رہنے، اتھے ہی رہنے، اتھے ہی آبادیاں لوکاں نے مکان تے اگے بعضیاں لوکاں نی جگہ ہی کونی سن، بعضیاں اقلیتی برادریاں سن، انہاں نی جگہ ہی کونی سی۔ او کدھر جان والا بھائی، اک گھرے نے چار چار بنے ہوئے، چواں نے اٹھ اٹھ بنے ہوئے۔ تے اے جناب لوک فیر متاثر ہوئے ساڑے، گئے جناب پنجاب چ، کوئی جوہر آباد گئے، کوئی سانگلہ ہل گئے، کوئی سرگودھا گئے، کوئی ملتان گئے، کوئی بہاولپور گئے۔ تے اے جیہڑیاں آبادیاں نے لوک، اے نزدیکاں آلے، اے بڑون آلے، اے جناب چتراپڑی، چتراپڑی ترے چار محلے، مونڈا محلہ، بڑون محلہ، نگیال محلہ۔ تے اے جناب اس طرح نا سلسلہ ہویا۔ تے ڈیم بننے نا اس طرح فائدہ وی ہویا۔ قربانی دتی، اس نا صلہ اللہ تعالیٰ دتا۔ ٹھیک ہے، اگر نہ قربانی دینے ہو تے اے لوک ساڑا لائف سٹائل جیہڑا نا، شاید اتنا اچھا اے نہیں سی ہونا جتنا اج کل ہے۔ ظاہر ہے شہروں فیر، کیونکہ ساڑے اتھوں پرانا میرپور 10 میل دور سی، 9، 10 میل۔ ساڑے گراں توں 9 میل سی، اتھوں چلو 10 میل لائی کنو اس علاقے نا۔ اے لوک ساڑے لوک تاریخاں بھگتنے تے جانے سن نا شہر، پوری دیہاڑ بھجی جانے سی، سرگی ٹرنے سن۔ تے پیدل ہی 10 میل پیدل کرنا سفر، کوئی کیس کرنا تاں وی یا کوئی تاریخ ہے تاں وی پیدل جانا۔ تے مڑی پیدل اچھنا، پوری دیہاڑ اسے کماں چ لگی جانی سی۔ لیکن ہن اللہ نی مہربانی نال صرف 6 منٹاں نا سفر ہے جی، 6 منٹاں نی ڈرائیو ہے، تھانے وی پجی سکنے آں 6 منٹاں، 6 منٹاں چ ہسپتال، 6 منٹاں چ، 8 منٹاں چ کچہری۔ اے سہولتاں ہوئی گئیاں شہرے وچ ہی ساڑی، مطلب ہے سارا سلسلہ آئی گیا۔ گو کہ اساں گراں نے آں، لیکن گراں نزدیک ہے شہرے نے۔ اے سلسلہ سی جناب ڈیم نا۔ تے انشاءاللہ ویڈیو بناساں ڈرون کیمرے نال، جے پانی لہسی، جے مہینہ ڈیڑھ لگسی تے فیر انشاءاللہ وعدہ او گراں نی نشاندہی کرساں، باقاعدہ انہاں نے کھنڈرات دساں تساں کی۔ اجے کھنڈرات موجود ہن، کھولے موجود ہن، اجے لوک جیہڑے اچھنے نے، جنہاں نی عمراں 65، 70 سال بڈھے ہن، او اپنے گراں، اپنا گھر تکنے تے ضرور اچھنے، اتھے ساڑا گھر ہونا سی، اتھے ساڑے آباؤ اجداد دیاں قبراں سن، قبراں پچھے فاتحہ پڑھنے نے، مٹی گھٹا باہنے نے، صاف ستھریاں قبراں کرنے نے، سدھیاں کرنے نے۔ اے جناب ڈیم نی قربانی نا اے صلہ ملیا اساں لوکاں کی، ماشاءاللہ جی، اچھا ملیا، ایسی کوئی گل نہیں۔ انہاں پہلیاں لوکاں کی تاں نہیں ملیا، لیکن کچھ لوک ساڑے خراب وی ہوئے، پنجاب جائی کے زمیناں پر گئے، اک اک گھر، دو دو گھر، او کامیاب نہیں ہوئے، واپس آئی گئے، طرح نی خرابیاں بنیاں۔ لیکن بس یہ تے مجبوری لوک سارے جیہڑے کامیاب سوکھے ہوئی گئے، لائف سٹائل بدل گیا تے بہترین زندگی ہے جی۔ اے جناب منگلا ڈیم نی سٹوری سی، انشاءاللہ مزید سٹوری تساں کی سناساں۔ بشرطے کہ پانی لتھیا ہویا تے فیر تساں کی گراں نی نشاندہی کری کے دساں جناب، کیمرہ ڈرون چاڑھی کے تے سارے کھنڈرات تساں کی دساں انشاءاللہ۔ تے اے منگلا ڈیم نی سٹوری ہے جناب۔ منگلا ڈیم جناب بہت ہی مشکلاں نال لوک جیہڑے، ظاہر ہے او جیہڑے لوک جم پل سن، اتھے نی پیدائش، اتھے نی، او انہاں واسطے اوکھا سی، انہاں چھوڑیا رونے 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 گئے نے۔ لیکن گورنمنٹ کڈھی چھوڑیا۔ ظاہر ہے گورنمنٹ اگے کوئی پیش نہیں جانی، کوئی مطلب ہے مقابلہ نہیں ہو سکنا۔ ہاں، سہولتاں وی گورنمنٹ دتیاں، اس زمانے نے مطابق سہولتاں وی ٹھیک، معاوضے وی ٹھیک لبھے۔ ہر چیز نا معاوضہ انہاں دتا، درختاں نا معاوضہ، مکاناں نا، مکاناں نی سہولت دتی سی نے۔ ہن بھائی مکان فرض کرو تساں نے بنے نے 20,000 نے، 20,000 نا مکان بنیا، 20,000 اس نا معاوضہ بنیا، تے جناب چوتھا حصہ، چوتھائی جمع کراؤ، تے مکان فیر تساں نا بالن کنڈا جو کچھ ہے اس نے مطلب ہے بالن شالن پٹی کرو گھنی جاؤ۔ تے ظاہر ہے فیر لوکاں چوتھائی تاری کے مکان اپنے گھنے رہے، اس طرح نی سہولت دتی سی نے۔ 20,000 نا مکان ہے تے 5,000 تارو، فیر واپس دیو، نہیں تے مکان تساں نا۔ او کیا کرنا سی، مکاناں فیر پٹی کھڑیا لوکاں اپنا بالن کنڈا جیہڑا اپر بالے سن، دروازے سن، پر او بیکار ہی سن، کیونکہ سادے مکان۔ اس زمانے میں اپنی جدوں ہوش سنبھالی ہے جناب، سن 65 یا 66 یا 67 چ تقریباً گراواں چ مکان کچے سن، بٹیاں نے بنے ہوئے۔ کوئی اک گراں چ فرض کرو پنج مکان کسے نے چنگے ہوئے ہوسن بھائی، اٹاں نے سن۔ باقی اگر باقی پنج تے باقی 75 یا 95 گراں گھر جیڑے نے او بٹاں نے سن، کچے مکان سن۔ بارشاں پینیاں سن تے ٹہی پینے سن، بڑے لوک وچ ٹریشنے سن۔ ساڑا معیار زندگی اے ہونا سی، لائف سٹائل اے ہونا سی۔ لہذا ہن بدل گیا ماشاءاللہ، بہترین مکان، بلڈنگاں، پلازے، لنٹراں آلے مکان، کوٹھیاں بن گئیاں۔ اللہ تعالیٰ بہت مہربانی کیتی تے بہت ہی جناب اساں لوکاں پر رحم ہویا۔ گو کہ اساں قربانی دتی، قربانی نا صلہ اللہ تعالیٰ دتا۔ کیا دتا؟ کہ بندے ساڑے انگلینڈ لے گئے، ہن ساڑا پورا میرپور، کوٹلی، ڈڈیال، چکسواری، مقامی جیڑے لوک، ہر بندے نے مطلب ہے بندے انگلینڈ، کئی کاراں نے کار خالی نے۔ اتھے خالی ملازم رکھے ہوئے نے، جیڑے ان ملازماں کی پیسے دینے نے، بھئی ساڑے مکاناں نی حفاظت کرو، حفاظت کرو، کھولی رکھو، ہوا شا لوانے رہو، باغ بغیچہ جیڑا کوئی ہے، بوٹیاں کی پانی دیو، انہاں کی دیکھو۔ بلکہ اپنے کولوں بجائے کرایہ کنے نے، گراواں چ بعضیاں جس طرح رواج ہے، چکسواری ڈڈیال، بھئی او بندے آپوں پیسے دینے نے، بندیاں کی بھیجنے نے۔ بھئی اے جناب بل تاری چھوڑیا میٹر نا، اے جناب تساں نے خرچہ پرچہ ہے، بلکہ باقی ہے او لوک مطلب ساڑے بڑے رحم دل، بڑے خدا ترس۔ اتھے تھوڑی مدد کری چھوڑنے نے بھائی، جیڑے اتھے بندے رہنے نے کرائے پر یا او رکھے ہوئے نے، انہاں نے مطلب ہے کہ اچھی خاصی مدد کری چھوڑنے۔ بال بچے نی شادی ہے، شادی پر بھی کافی مدد کری چھوڑنے نے جناب۔ اساں لوکاں نی ماشاءاللہ بہت رحم دلی ہے ساڑے دلاں وچ، تے اے لوک ساڑے اتنے اچھے، اتنے مطلب ہے کہ کمال۔ تے لہذا جناب ویڈیو انشاءاللہ بننی ہے پئی، تے مزید بھی بنانے آں۔ اگر خدا نخواستہ پنوں صاحب ہوراں کی چال ہو گئی، مچھی نی چال ہوئی، تے پھر جناب آنکھوں دیکھا حال دساں تساں کی، اللہ کرے مچھی لگے، پاویں نکی جی بھی لگے، پر لگے ضرور۔ لو جی جناب، پنوں ڈوری لائی چھوڑی ہے، ڈوری سٹی چھوڑی ہے، لیاس آٹا۔ تکو جی، اللہ تعالیٰ عزت رکھے۔ تے اے جناب شکاری بڑا مطلب مشہور معروف ہے، بالکل سمپل اور سادے طریقے نال شکاری ہے۔ راڈ شاڈ ساڑے کونی، غریب آدمی آں، بس اے کنڈی، سادی جی کنڈی سٹنے آں، سادی جی ڈوری۔ تے جناب اس چ اللہ تعالیٰ برکت باسی جی۔ آؤ پھر تکنے آں پنوں نا شکار۔ اللہ کرے چال وے تے چال ہے نال ہی جناب میں ویڈیو بنا۔ پانی تے اج ہلے آ، تکو جیڑی اللہ کرسی۔ ٹھیک ہے سر، آرام نال بہی رہو۔ اے اس طرح بٹا پلیٹس۔ سمپل جیا طریقہ جی، اساں نہ کنگرو نہ کچھ، اساں نکا جیا بٹا رکھنے آں۔ بالکل زیرو، ایک شکاری نہیں ہے، ایک ناں نا شکاری نہیں ہے۔ بالکل ویرانگی، استاد پھکی نے کول جناب ویرانگی ہے، لیکن ویرانگی بے شک ہے، لیکن انہاں نال گپ شپ لائی نہیں ہے۔ ہاں جی استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ میں ویڈیو بنائی ہوندی سی ڈیم والے اس پاسوں۔ چلو صحیح ہے۔ تے منگلا ڈیم، مہربانی۔ منگلا ڈیم نی پر میں بنائی ہے، مین منگلا نی۔ لیکن تہاڈے تو بغیر سواد نہیں اچھنا، ذائقہ نہیں اچھنا۔ میں آونا ہی کون سی۔ اچھا۔ میں تساں نی ویڈیو واسی میں آ گیا، بخار چڑھے سی کلے نا۔ اچھا۔ تے ہن وی تک سکنے ہو، میں دھپے بیٹھے ہاں۔ تے سردی وی لگنی ہے بھی۔ اچھا۔ تے مینوں گھر آلے آکھیا، "جا دوائی لے آ۔" میں دوائی لینے بہانے اتھے آ کے ریڑھی نہیں، نہیں، دوائی وی کنو، ٹھیک ہے، تے ریڑھی وی لائیے، ڈاکٹر کول جاؤ، چیک کراؤ۔ اے جیڑے ڈینگی بخار آئے آ، تے اس نا بہت بڑا خطرہ ہونا۔ لہذا جناب، او آنو، تکو، کھاؤ، تے نہ تکنے آں، کوئی ادھا پونا گھنٹہ ہور۔ ہاں، ہاں، ہاں۔ جے کوئی نہ طبیعت سیٹ ہوئی تے بند کر دیساں۔ اے آ وی دیہاڑی دا خرچہ بن گیا۔ ٹھیک ہے۔ یا 1500 لگ گیا۔ نہیں، نہیں، خرچہ اے نہیں، دو نہیں، دکانداری پوری کرو شامی 5 بجے تک، 6 بجے تک۔ نہ، نہ، ہن تے ہاں۔ سردی ہو جانی ہے۔ جی ہاں، جی۔ ٹھنڈ بھی ہے۔ ٹھنڈ بھی ہے۔ چلو، اللہ خیر کرے۔